وضع جاری کندوز باشندگان این ولایت را نسبت به آیندهشان نگران ساخته است. شماری از باشندگان اعضای شورای ولایتی و فعالان جامعه مدنی کندوز در صحبت با رادیو آزادی وضعیت امنیتی این ولایت را نگران کننده خواندند. به گفته آنان که همکنون مخالفان مسلح حکومت در حومه‌های شهر این ولایت حضور فعال فیزیکی دارند، اما نیروهای دولتی با راهاندازی چندین عملیات تصفیه‌ای تا هنوز قادر نشدند که حداقل اطراف شهر کندوز را از وجود عناصر ضد دولتی پاکسازی کنند. په کندوز کې دا دویم ځل دی چې د وسلوال مخالفینو پر وړاندې لوی عملیات پیلېږي. یا د شفق په نامه عملیات پیل شول چې موږ کندوزیانو شاهدان یو چې هیڅ لاسته راوړنه نه درلوده او ودرېدل. دویم ځل بیا د پامیریو په نوم باندې عملیات پیل شول چې دا عملیات اوس هم درېدلي دي او هیڅ لاسته راوړنه نه لري. واقعا د کندوز ښار د لوی امنیتي ګواښ سره مخ دی او اوس هم د ښار په 2 کیلومترۍ کې وسلوال طالبان فعال شتون لري. در همین حال اعضای شورای ولایتی کندوز میگویند که سران حکومت مرکزی بارها وعده سپردند که در این ولایت تمام لانه‌های مخالفان مسلح حکومت را نابود می‌سازند، اما عملی نشدن وعده‌های حکومت مرکزی سبب شده که وضعیت امنیتی در این ولایت با گذشت هر روز وخیم‌تر شود. از سوی دیگر لوی پاسوال شیرعزیز کاموال قماندان عمومی پلیس زون 808 اسپینزر در زون شمال شرق کشور میگوید ما در این نزدیک پلان امنیتی کمربندی قندوز، یعنی کمربند قندوز تقریبا تکمیل است. راههای رفت آمد دشمن تثبیت شده، در تماما پوسته های بزرگ یعنی بیزا ایجاد شده، بیز اردو. بر اساس گفته های باشندگان شهر کندوز که پس از سقوط دوم این شهر چندین عملیات نظامی بر ضد مخالفان مسلح حکومت از سوی دولت در این ولایت راندازی گردید، اما تهدیدات امنیتی هنوز هم در این ولایت پابرجا است. اجمل آریان، رادیو آزادی، کندوز.